السلام علیکم ناظرین آئی لگیو پاکستانہ یہ کیا کور تھا ایم نش اسم نا آگرہی جیل ایمو نابا کار چشمہ ما وشام تو ہار آئی ہائی ہائی کس محنت کریا کس فان شو کرن اینڈس رانو بوہ اگر علاو کریا ای واہ تراٹ ہائی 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 چلو کیا چھن پرواے تو دت اس فائٹ تو ہور اس پانچ بجے وکٹو سی توتہ ایک اڑ بھارت نیبر یہ دپان یہ لگے چکر تم اچھا بھارت نیبر کڑھن پہ نیر پان اتھ ایشیا کپ ایشیا کپس من کھو برون برون بھارت پہ پہ درائے اگر نس تن تہ دن کن یل نس دینو تہ دمو نس دین انڈیا دس لڑ کمو کھی دس پنو انگریزو کھی باقی وسلام گیا السلام علیکم ناظرین آئی لگیو پاکستانہ یہ کیا کور تھا ایم نش اسم نا آگرہی جیل ایمو نابا کار چشمہ ما وشام تو ہار آئی ہائی ہائی کس محنت کریا کس فان شو کرن اینڈس رانو بوہ اگر علاو کریا ای واہ تراٹ ہائی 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 چلو کیا چھن پرواے تو دت اس فائٹ تو ہور اس پانچ بجے وکٹو سی توتہ ایک اڑ بھارت نیبر یل دپان یل لگے چکر تم اچھا بھارت نیبر کڑھن پہ نیر پان ات ایشیا کپ ایشیا کپس من کھو برون برون بھارت پہ پہ درائے اگر نس تن تہ دن کن یل نس دینو تہ دمو نس دین انڈیا دس لڑ کمو کھی دس پنو انگریزو کھی باقی وسلام گیا